السلام علیکم اے جی ماشاءاللہ اے سکول والے جناز گئے نے تھلی بن گئی تیار ہو گئی تے ادھر نال سپورٹ لگ گئی سی کھمبے نال اے وڈیرے نا استاداں واسطے وڈیرے واسطے اس سائڈ تے سپورٹ بھی بن گئی انشاءاللہ اے پورا ایک فٹ تلے ہو گیا اس دے چٹا سیمنٹ مار کے تا دسنے واسطے تاکہ جڑے وڈیرے آؤں تو یہ جاگ اتنے بن گئی انہوں سے ادھر جس ٹائم بھی منجی آنی یہی تھا ایک دم چڑھائی یہی تھی ہر بندہ اوکھا ہونے یہ ان شاء اللہ سارے سے آسانی ہو گئی تو ادھر ان شاء اللہ یہ ماربل لگ گیا صفائی اس سے بس بہنے واسطے بھی آسانی ہو گئی جنازگاہ ان شاء اللہ مکمل تیار ہے تو چھتے نا ان شاء اللہ گرمیاں صحیح سوکیا تو پھر رنگ کرا سا اللہ پاک سارے نا قبول کرے سارے تمبوں تعاون کی دے تو تسنا تعاون رہے تو ان شاء اللہ کمیٹی سارے کام اپنے کر سی یہ دفتر بنوے سی تو ادھر اس نے تلے آخر جرز وایا زیادہ ہے تو سپورٹ لگ ون جی تو ساری سپورٹاں لگ سن اتنے ان شاء اللہ جس ٹائم کمرے بن سن تو اس واسطے سپورٹ پہلا آنے ان شاء اللہ یہ دفتر بھی تیار ہے اندر ادھر اندر ماربل بوں خراب ہے اندر ادھر بھی ماربل لگ گیا ان شاء اللہ سارے کام نال نال تیار ہو گیا ان شاء اللہ کام لگا پہ یہ ماربل ودے یہ بھی اللہ کرسی لگ گئی سی یہ ہوتے ان شاء اللہ ادھر ٹوٹیاں لگ گئے سن ترے ادھر اس جگہ ترے باتھ روم آوے سن یہ جس طرح پہلے دسے کہ پانچ کمرے ان شاء اللہ اصل ارادہ کہ بچیاں نے مدرسہ بنوا جی یہ جڑے سریے باہر نکلے آئے وہ بجائے اساں پننے نے یا کپڑے نے اساں تھلیاں بنا گیتیاں اس طرح تاکہ کسی بھی ٹائم رش ہوئے جنازے یا کوئی بھی ایجے اجتماعی کام ہوئے تو چلو یہ تھلیاں جی بن گئی ہیں اس تے آدمی بیچ سکنے اللہ پاک سارے نہ قبول کرے انشاءاللہ جنازگاہ ہوں مکمل تیار ہے ایک کمرے